أعوذ بالله من الشيطان الرجيم. سبحان الله سبحان الله. بسم الله الرحمن الرحيم. سبحان الله سبحان الله سبحان الله. يا أيها النبي إنا أرسلناك شاهدا. سبحان الله. सपड़ो सुभान अल्लाह सुभान अल्लाह. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا. सुभान अल्लाह. सपड़ो सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह. وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. सुभान अल्लाह. सपड़ो सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह. وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. सुभान अल्लाह. وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. صدق الله العظيم.